سنگت کیا حال ہے؟ خیریت ہے، ٹھیک ٹھاک ہو؟ اپݨا اے آ ڳئے مچھلی۔ السلام علیکم جی ویور، کیا حال ہے؟ خیریت ہے، ٹھیک ٹھاک ہو؟ امید ہے تساں خیر خیریت ہوسو، ٹھیک ٹھاک ہوسو، صحتاں طبیعتاں بالکل۔ میں محمد اصغر، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل اصغر سرائیکی ولاگ۔ تے میں اس ٹائم ویندا پیاں گاجیں، کجھ کم ہئی۔ اتھاں تساں ݙیہدے پئے ہو پچھوں کݨکاں کپیج ڳئن، فنا تھی ڳئن۔ کیونکہ اتھاں مشیناں والے وݙیاں والے کپانا، کہیں بھوں دی ضرورت ہئی کونا، بس انہاں ٹھوک ݙتی مشیناں۔ تے اپݨا وقت سنبھل ڳن ہر کوئی۔ چلو خیر ہے، ساری کپیج ویسی تے لڳے پئے۔ اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار انشاءاللہ۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے میرے چینل تے جے نیو دوست ہیوے، میرے چینل کوں سبسکرائب کر گھنو، ویڈیو لائک کرسو تے گھنٹی دے نشان کوں آل تے پریس کر ݙیسو، تاکہ ہر نیو آوݨ والی ویڈیو تہاݙے تک بآسانی نال پہنچ ونڄے۔ تے ولا تہاکوں ݙکھیندے اڄ۔ اے سامݨے جیڑھا رستہ ویندا پئے نا، گاݙیاں ویندا پئے، اے سائیڈ والی کݨکاں کپیج ڳئن، اے ݙیہدے پئے چھوٹا چھوٹا ناڑ بچا کھڑے، اے یکا کپیاں پئن۔ تے ایں سائیڈ نال ہی یکیاں کپیج ڳیاں وے، پر اتھاں حال ہی مری ڳئے، پتہ نہیں کپاہ شپاہ وہیندے پئن۔ خیر، اے یکا انتے علاقہ، مطلب ایریا اے جیڑھا ہے نا، او کا یکا کپیج ڳئے۔ کجھ کھڑے ہن تے ودے ہن، حالاں کپیندے شپیندے۔ چلو ݙکھیندے ہیں تہاکوں اڳاں ونڄ کے وت۔ مچھلی فارم تہاکوں نظر آندا پیا ہوسی۔ تے نویں نویں مچھی ہݨ پاتی کھڑی ہے۔ نواں حالے چھوٹے چھوٹے ہن۔ اے جیڑھا روڈ ہے، گاݙی شمالی توں وستی لشاری آندا پئے۔ اے ڈرین ہے، سامݨے تہاکوں نظر آندی پئی ہوسی، پل دے اتوں اساں کراس کریندے پئے۔ اے واپسی ہے، جیڑھے رود کوئی دا پاݨی آندے۔ اے لشاریاں والا پراݨا روڈ پٹا ہوئے۔ اے ہے لشاریاں دے جیڑھی مغرب دے سائیڈ نال ہے کالی راکھ۔ مطلب گورنمنٹ دے کھاتے چ ٻہوں وݙے وݙے درخت ہن، ٻہوں ہی وݙی راکھ ہے۔ اتھاں ہݨ پودے لڳ ڳن سفیدے وغیرہ وغیرہ سارا۔ ہݨ اتھاں گارڈ وی ہوندن، اتھاں کوئی مال شال ایویں نہیں پھر سڳدے۔ اس ٹائم میں کھڑا وے لشاریاں دی پل دے اتے۔ کم از کم ٻہوں کافی عرصے توں پورے میری یادگار توں پہلے دی پل ہے۔ اس اینڈ توں ݙیہدے پئے سو تے ویندی پئی ہے، ڈرین آندی پئی جیڑھی گامݨ دے نال لنگھدی پئی ہے، وݙی ڈرین۔ پاݨی ہے پیا تھوڑا تھوڑا۔ ایݙو اے ساں پیا۔ اتھاں لوہے جیڑھے نا مک ڳن۔ اتھوں اتنے کوئی جوان ٻیک ڳئے نشئی، جو انہاں نے پٹ گھدے، پر او کݨک شݨک ٻدھی پئی۔ تے ٻا ہݨ ولا اساں ٹردے پئے اتھوں، اللہ خیر۔ سنگت کیا حال ہے؟ خیریت ہے، ٹھیک ٹھاک ہو؟ اڄ یار ٹینشن وچ میں وݙا پھسا ہی، میکوں وݙا سفر کرݨا پئے ڳئے، تھوڑا جیہا مسئلہ پئے ڳئے۔ اللہ خیر کرے، مسئلہ حل تھی ڳئے۔ واپس ولے ویندے ہیں گھر والی سائیڈ توں۔ تے ڈرین تے کھڑا ہم، چلو میں کوئی اتھوں دا منظر ہی ݙکھا گھناں دوستاں کوں۔